بسم الله الرحمن الرحيم فإن توليتم كجرتو گرزیدی تاسو فما سألتكم نغوارم زستاسونا من اجر سمزدوری ان اجریا ند مزدوری زما الا علی الله مگر پا اللہ باندا وأمرت حكم شهد ماتا أن أكون من المسلمين داج الشمس منون كنا مسلماننا فكذبوا يا من المسلمين تابدارنا فكذبوا تكذيب كذدا فنجيناه خلاص كمون دلرا ومن معه سوق چود سرا في الفلك بگشتاي وجعلناهم او غرزل من دلرا خلائفا رسفاتی کی دن کی واغرقنا غرق منگا الذین غکسان کذبوا بیااتنا چی تکذیب کڑو دایاتون زمنگا فانظر گورا کیفا سرنگی کان شاکبت المنظرین انجام دیا رولشو ثم بعثنا بیا پورتک منگا من بعدی پس ددنا رسولان پیغمبران الى قومهم قوم خپلتا فجاءوا مرات لوکړو دی بالبينات بدلایلو فما كانوا نودي ليؤمنوا به بما كذبوا چې مان راوړو بما باغ سبانه كذبوا چې تکذیب کړو به داغي من قبل مخکي كذلك نتبع على قلوب المعتدين دارنګي مور لګو مونږه وزرونو داد نوتون کو باندې ثم بعثنا بیا پورته مونږه من بعد پس دینا موسی علیہ السلام وهارون علیہ السلام الى فرعون تا وملئ او سردارانو داغتا بیااتنا بیاتن خپلو بدلائل خپلو فاستكبرون تکبر کدی وکانو قوما مجرمین او دی قوم مجرمان